جي نام تون ماڻهو، توهان چوندؤ نه فقير جلدي دعا گهري جان ڇٽي، پر هي الله جو نبي ٿو چئي ته اهڙي عبادت ٻڌاء جنهن ۾ مون کي تڪليف اچي. رب چيس موسيٰ الله الله ڪندو ڪر، الله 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 ٿيو. موسيٰ سڄو ڏينهن الله الله ڪئي. شام ٿي طور سين جبل تي آيو، چئي مولا! مان تنهنجي بارگاهه ۾ عرض رکيو ته مون کي اهڙي عبادت ٻڌاء جنهن ۾ مون کي تڪليف ٿئي. هن ۾ مون کي تڪليف ته نه آئي، سڄو ڏينهن مزو آيو. الله الله ڪيم هان ٺري پيو. رب چيس موسيٰ! ڏس فرعون کي درياء ۾ غرق ٿيڻ قبول ڪيائين پر منهنجو نانء وٺڻ پسند نه ڪيائين. معنيٰ منهنجو نالو وٺڻ آسان نه هو نه. هي مومن کي نصيب ٿيندو آ، ايمان واري کي نصيب ٿيندو آ، سچي ٻانهي کي نصيب ٿيندو آ. محبوب جو ذڪر، رب جو ذڪر، آقا جي ميلاد جون محفلون ۽ گهر گهر محبوب جي صلوات جون محفلون. دوستو اما جيجل آمنه ٿيون فرمائن، اما آمنه ٿيون فرمائن، الله جا حبيب منهنجي شڪم ۾ آيا، پهريون نبي، پهريون مهينو، پهرين مهيني ۾ مون کي حضرت آدم خواب ۾ آيو، چيائين ته اس منهنجي ڀڪ ۾ بيهه، چيائين الصلوة والسلام عليڪ يا رسول الله، او ڀاڳن واري اما توکي مبارڪون هجن جو رب جو آخري نبي تنهنجي شڪم ۾ تشريف فرما ٿيو آ، مون پڇا ڪئي تون ڪير آن؟ چي مان الله جو نبي آدم آهيان، اما آمنه مصطفيٰ جي آمد جون توکي مبارڪون ڏيان. اما فرمائن ٿيون، وري ٻيو مهينو، وري ٻيو نبي خواب ۾ مصطفيٰ جي آمد جون مبارڪون ڏي، وري ٽئين مهيني ۾ وري نبي مبارڪون ڏي، هر مهيني، هر مهيني مون کي نبي مبارڪون ڏيندا رهيا. اما جيجل فرمائن ٿيون، محبوب منهنجي شڪم باغ ۾ ها، کوهه تي پاڻي ڀرڻ وڃان، کوهه جو پاڻي هيٺ، مان جيئن جو وڃان ته پاڻي پاڻ ئي مٿي چڙهي. اما جي قدمن کي به چمي. کوهه جو پاڻي هونء هيٺ، اما آمنه وڃن، پاڻي پاڻ ئي مٿي اچي، ڇا جو رسي جي ضرورت ئي نه پئي. اما فرمائن، جاتي مان ائين گهمان، منهنجي مٿون ائين بادل هيئن ڇانء ڪري هلن. محبوب مٺڙي جي آمد. اما جيجل فرمائن ٿيون، ٻارهين ربيع الاول جي رات، جڏهن الله جا حبيب صبح ٻهاران جي ٽائيم تي محبوبن جي آمد جي گهڙي ٿي، ايڏو نور ٿي ويو جو مان مڪي ۽ شام جون ماڙيون ڏٺيون. نور ٿي ويو جڏهن آيو سچو سردار دنيا نور ٿي ساري ٻارهين تاريخ ايندي ئي اچي وئي ڀاڳ جي ٻارهين يتيمن جا ڀاڳ کلي پيا غريبن جا ڀاڳ کلي پيا نياڻين جو شان وڌي ويو غريبن مظلومن جو مان وڌي ويو جو يتيمن جو يار اچي ويو محبوب مٺڙي جي هن آقا جي ميلاد ۾ روزاني ڪنهن مهل ٻه دفعا پيرو گذران صلوات جا صبح جو به شام جو به ڪنهن مهل روز ته اهو سڄو مهينو ڪافي ماڻهن کي ٽائيم نه ڏئي سگهياسين پر الله انهن کي به اجر ڏيندو جو بابا مهينو سڄو عاشقن لکرائي ڇڏيو هونء ته آقا جو اسان 12 ئي مهينا محبوب مٺڙي جو ميلاد ملهايون ٿا. 12 ئي مهينا محبوب جو ميلاد ملهايون ٿا پر دوستو هي آقا جي آمد جي مهيني ۾ جنهن ٻانهي الصلوة والسلام عليڪ يا رسول الله جو لک ڪڍيو ان کي خواب ۾ نبي سائين جو ديدار ٿيندو. سبحان الله. دين محمد چشتي قادري ترجمو پيا ڪتاب جو مون وٽ لائبريري ۾ پيو آ ان ۾ لکيل آ ته هن مهيني ۾ جنهن ٻانهي اهو ورد ڪري الصلوة والسلام عليڪ يا رسول الله ان ۾ درود به آ سلام به آ ان کي محبوبن جو خواب ۾ ديدار ٿيندو رڳو لک پڙهي پر روزاني لک وري ٻيا فقير ڏين ٿا ڪل مان فيس بڪ تي رکيو هو ته سائين جن جي هتي 10 لک صلوات پيش ٿيندي ته 12 لک صلوات به ملي هڪڙو لک پڙهي سي 13 ٻارهين جي به نسبت ٿي وئي تيرهين جي به ٻارهين محمد مصطفيٰ جي تيرهين علي مولا جي نسبت. سائين پنهور صاحب ويٺا آهن. سائين جن جيڪي صلوات شريف ڏني مون کي بابا پيش ڪجو وري آيا پيا آهن حسين آباد مان سائين ريڊيو پاڪستان تي نعتون به پڙهيم پڙهيون اٿئون زندگي ۾ فقير ماڻهن ۽ سائين جن کي به هڪڙي نعت ٻڌنداسين هڪڙي هن کان هڪڙي هن ڀاء کان ۽ دوستو ذڪر پيو دعا ٿيندي. پر سڀني دوستن کي اهو مان چوندس ته محبوب جي گهر ۾ صلوات پڙهايو. صلوات پنهنجي گهر ۾ پڙهايو وقت نه وڃايو.